بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھو ماشاءاللہ نویں طریقے نال میں چکن بنایا، تساں مکی فالو کرو میں کس طرح بنایا۔ تساں کی اگر میری ویڈیو پسند آئی یا لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، تاں پلیز کمنٹ کر کے دسو کیسی لگی ہے۔ کمنٹ کرنے اس نی حوصلہ افزائی ہونی ہے۔ دوسرا، جسلے تساں لائک کرنے ہو، اس لے اساں خوش ہونے آں کہ تساں نی طرفوں اک اساں کی انعام لبنا کہ واقعی تساں اساں نی ویڈیو تکی ہے تے پسند کیتی ہے تے لائک کیتی ہے تے تساں سبسکرائب کیتا، ٹھیک ہے نا؟ تے میری طرفوں ساریاں بھیناں بھراواں کی، جتنے مسلمان جس جس ملک وچ وسنے پے، نبی نور مبارک بہت بہت۔ اللہ پاک اساں کی ایمان سلامت دین تے اللہ اساں کی ہر قسم دیاں نبی نور نیاں برکتاں رحمتاں لٹنے نی توفیق عطا کرن۔ آمین ثم آمین۔ تے اللہ میرا تساں مکی فالو کرو، میں کیڑی کیڑی چیز پائی ہے تے کیڑی کیڑے ٹائم پائی ہے، پھر میں تساں نال ملنی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈ سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر، اساں وی ٹھیک ہاں۔ میں اج نویں طریقے نال چکن بنانی ہاں، تساں مکی فالو کرو میں کس طرح بنانی ہاں، ٹھیک ہے نا؟ تے اے چکن صحیح دھوئی دا وے۔ اچھا، اے میں تیل چڑھانا، اے تکی کنو، اے تڑکن لگیا پیا۔ ہن اس وچ میں پان لگی ہاں زیرہ۔ اے تکیا بانے ساتھ فٹافٹ تڑکی گیا وے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اے زیرہ تڑکی گیا۔ ہن میں لہسن تے پیاز، دو پیازاں نے بوٹے تے لہسن ہے، اے میں کٹی کے رکھے آ۔ بسم اللہ، بسم اللہ۔ اے زیادہ پایا اس واسطے کہ اے مسالہ بناساں، ٹھیک ہے نا؟ اے نال ہی میں نمک پا چھوڑیا، 1 سپون میں نمک پایا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن اے نمک پایا ہوا، نمک پائی کے میں اس کی ہن کور کر کے رکھنی ہاں، ٹھیک ہے؟ تے میری طرفوں سارے بھیناں بھراواں کی، جتنے مسلمان ہن، جس جس ملک وچ مسلمان وسنے ہن، ربیع الاول نی بہت بہت مبارک۔ شکر الحمدللہ کہ اساں نی زندگی وچ دوبارہ ربیع الاول آئے ن۔ تے اللہ پاک اساں کی منانے نی توفیق عطا کرے۔ نمازاں، روزے، ہر لحاظ نال سنت نے حساب تے اللہ پاک اساں کی ربیع النور منانے نی توفیق عطا کرن۔ آمین ثم آمین۔ تے اللہ نے حوالے۔ چھوٹی سپون میں دڑفڑ مرچاں پانی آں، تے بساراں نی اک سپون پانی آں، تے دھنیا پاؤڈر ہے، تے کلونجی نے بیج ہن، ٹھیک ہے؟ یہ چھوٹی سپون، بسم اللہ۔ اس وچ میں دو گھٹ میں پانی نے بس کہ اے تھوڑا جہا گلی جائے۔ یہ سارا تیل نہیں ہے، اللہ معافی دا، اتنا تیل، توبہ توبہ، اے کتنیاں ہانڈیاں نا تیل بنا ہے، مگر یہ میں پانی پایا تے اے ہن اس کی کور لائی کے میں سکانی ہاں، تے نال ہی میں پانی ہاں چکن، ٹھیک ہے نا؟ اے چکن نائس دھوتے آ وے، بالکل صاف ستھرا۔ تریاں چواں پانیاں چ دھوئی کے پھر میں ٹوکری پایا نچڑنے واسطے، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، اج ختم شریف ہے ماشاءاللہ۔ اور بھی چیزاں شیزاں بناساں ختمے واسطے۔ ربیع الاول نا ختم ہے ماشاءاللہ، ختم خواساں گھر وچ۔ بسم اللہ۔ اس کی چنگا سوہنا جہا لائی کے اے مکس ہوئی گیا نا۔ اے تکیا نا پیاز کوئی گلیا ہوا، نہ لہسن گلیا، نہ پیاز۔ بالکل ایاں ساکرا ساکرا رکھنا۔ تھوڑا رنگ اس طرح چینج ہویا، گالیا نہیں میں بہوں، میں جڑا بالکل گلیا نا، او نہیں، اس طرح نہیں کرنا، ٹھیک ہے نا؟ اتنا نائس بنسی نا، تساں آکھسو ہمیشہ ایہا جہا بناواں، بہت نائس بنسی۔ اچھا، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 5 منٹ میں رکھیا، پھر لایا بھی ہے، ٹھیک ہے نا، وچ لانا بھی ہے۔ اے تے کہ ماشاءاللہ کس طرح لگسی، الحمدللہ۔ جڑیاں بڑیاں بوٹیاں سن نا، لیگ نیاں یا تھائی نیاں، انہاں میں وچ ٹک لائی دے۔ ہن میں پانی آں وچ ٹماٹر، ٹھیک ہے؟ ٹماٹر تساں اس طرح ثابتے پائی چھوڑو۔ بسم اللہ۔ ثابتے پانے نا کیا ریزن ہے کہ آرام نال پورا چھلکا اپروں لہی پیسی، ٹھیک ہے؟ آرام نال چھلکا پورا لائی نرم ہوسن۔ اے ماشاءاللہ تکو نا کتنا نائس ہوئی گیا وا۔ ہن اس وچ کیہڑے کیہڑے مسالے پانے نا؟ لونگ، موٹی الاچی، گرین الاچیاں ترے، اک میرے کول موٹی الاچی ہے تے لونگ ہن پنج چھ، تے دالچینی نا سکڑا تے کڑی پتہ، ٹھیک ہے؟ اے پانی آں میں، بسم اللہ۔ بسم اللہ۔ اے نال بائی کے تے بھنساں، ٹھیک ہے؟ پھر میں تساں دساں کہ اے سبزی نا ٹین کیہڑے ٹائم پانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تکو ماشاءاللہ کتنی سوہنی ہانڈی بھجی گئی ہے۔ اے کھرے مسالے بائی کے تے میں 10 تو 15 منٹ واسطے ہانڈی کی بھنیا۔ اے تکو کتنی نائس بھجی گئی ہے، ٹھیک ہے نا؟ اے تکو ٹماٹر ثابت پانے نا اے ریزن ہے کہ پورا آرام نال چھلکا اتری جانا ہے۔ اے ہن میں ٹین سبزیاں نا پانی آں، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے پکائی کے کھایا ہے، تے پھر پلیز کمنٹ کر کے دسیا کہ ہانڈی کیسی بنی ہے۔ اتنی نائس ماشاءاللہ بننی ہے۔ اے میں سکھی ہے تے سکھی کے پھر تساں کی اے نویں ریسپی دینی ہے انشاءاللہ۔ بسم اللہ۔ اس کی 10 منٹ بھننا صرف۔ اے ماشاءاللہ دیکھو کتنی نائس ہانڈی بنی ہے ماشاءاللہ۔ اے دیکھیں، 10 منٹ میں اپر کور دے کے تے پکائی ہے، بالکل لو آنچ رکھی ہے، ٹھیک ہے نا؟ اے دیکھو ماشاءاللہ، اے دیکھو، اے بنائی کے کھاسو نا تے دوئی واری آکھسو اے ہی چکن پھر بناواں، بچے بھی انشاءاللہ آکھسن۔ تے اے جیہڑیاں مرچاں نا، اے اس طرح لمبیاں مرچاں ن، اے جیاں، ٹھیک ہے نا، لمبیاں تے تھوڑیاں موٹیاں۔ اے مرچاں ماشاءاللہ کوڑیاں کوئی نہیں، بڑا ہی مزہ دیسن سارے کھانے وچ، گراہ وچ ایسن نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہن گیس بند کرنی کیونکہ اے 10 منٹ پھر بھی ہانڈی اس طرح ابلنی رہسی۔ مٹی نی ہانڈی ہے نا، کڑاہی ماشاءاللہ۔ اے پھر زیادہ ہے۔ بسم اللہ الرحمن۔ اے دیکھو۔ اے دیکھو، اے مرچاں پائیاں، گرین مرچاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دھنیا۔ میں ہن ہانڈی بند کیتی ہے، ٹھیک ہے نا؟ بند کیتی ہوئی اے ابلنی رہسی کیونکہ مٹی نی ہانڈی ہے۔ اے گرم ہی رہسی، 10 منٹ واسطے اس طرح سی، اس واسطے ہی اس کی ٹائم نال تساں بند کرنا پینا ہے، بھئی زیادہ چیز سکی نہ جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے میں ہن زیرہ پانی آں، بسم اللہ۔ چھوٹی، 1.5 سپون میں زیرے نی پائی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ماشاءاللہ دیکھو۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ماشاءاللہ، تساں کی اگر میری یہ کوکنگ پسند آئی ہے، نویں طریقے نال چکن، تاں پلیز تساں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ نیو میرے جیہڑے ویور ہیں، پلیز تساں سبسکرائب کرو، بیل آئیکن پر کلک کری کنو کہ نیکسٹ میری آنے والی ویڈیو تساں کی جلدی سے جلدی مل جائے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو پر ملساں۔ تساں مکی فالو کرو، میں کس طرح بنایا ہوا، کیہڑی کیہڑی چیز کیہڑے ٹائم پائی ہے، تاں پھر تساں نال ملنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکیا ہے نا، 10 منٹ ہوئی گئے میں ہانڈی بند کیتی ہے، تاں وی ماشاءاللہ ہانڈی پئی تھوڑی تھوڑی ابلنی آ پئی وے کہ ہانڈی بہت گرم ہے۔ 10 منٹ ہوئی گئے میں اس ہانڈی کی بند کیتے آ، ٹھیک ہے۔ تساں اگر میری یہ ریسپی پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، تو پلیز کمنٹ کر کے دسو کیسی لگی ہے۔ نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول نے حوالے۔ تے پلیز بیل آئیکن کلک کرنا نہ بھولیا کہ تساں کی میری ریسپی نویں جلد از جلدی ملی جائے۔ تے نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول والا، اللہ پاک تساں کی، تساں نی فیملی کی ہر پریشانی بیمار تو دور رکھن۔ آمین ثم آمین۔ اللہ بیماراں کی شفا دین، بے اولادیں اولاد دین، قرض داراں نے قرض ادا کرن۔ اللہ پاک بے دینیاں کی دین دین، بے نمازیاں کی نمازی بنان۔ اللہ نی ذات پاک تساں اساں سبھاں نے بچیاں کی نیک نمازی بنان۔ آمین ثم آمین۔ تے اللہ بچیاں کی بریاں سنگتاں کولوں بچائی کے رکھن۔ حق حلال نی روزی نصیب کرن رب نی ذات پاک، تے ایمان سلامت دین۔ تے اللہ نے حوالے، اللہ حافظ۔